امروز در قصر ملت اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کادرهایی را که به وظیفه‌های مسئول و راهبری کننده در یک قطار وزارت و کمیته‌های دولتی تعیین گردیدند به حضور پذیرفتند. ضمن صحبت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با کادرهای تعیین شده جهت باز هم جانب نمودن ثمره‌ناکی فعالیت وزارت و اداره‌ها، رفع کمبودی‌های جای داشته، تامین زندگی شایسته مردم، بالا بردن اقتدار مالیوی و اقتصادی دولت، جلب سرمایه خارجی، ترغیب و تشویق دستاوردهای تاجیکستان در عرصه بین المللی، تامین امنیت و ترتیبات سپارش‌های مشخص دادند. 24 январ در قصر ملت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کادرهایی را که به وظیفه‌های مسئول و راهبری کننده در یک قطار وزارت و کمیته‌های دولتی تعیین گردیدند به حضور پذیرفتند. روز 20 январи سال جاری تحت ریاست پرزیدنت جمهوری تاجیکستان رئیس حکومت مملکت محترم امامعلی رحمان مجلس جنبسته حکومت جمهوری تاجیکستان برگزار گردید. در کار مجلس وسیع پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تمام ساحه‌های اقتصادیات مملکت را مورد تحلیل و بررسی قرار داده در فعالیت راهبران و مسئولین یک قطار وزارت و اداره، ساختارهای نزد حکومت جمهوری تاجیکستان و مقامات اجرایی محلی در بعضی شهر و ناحیه‌های مملکت بعضی کمبودی و نارسایی‌ها را آشکار نمودند. سرور دولت محترم امامعلی رحمان به مسئولین جهت رفع کمبودی و مشکلات ساحه‌ها دستور و سفارش‌های مشخص داده اصلاح آن را در مهلت معین شده طلب نمودند. با نتیجه گیری از جلسه جنبسته حکومت جمهوری تاجیکستان امروز پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در هیئت راهبری کننده وزارت و اداره‌ها، کمیته‌های نزد حکومت جمهوری تاجیکستان و ساختارهای حمایت حفظ حقوق تغییرات کادری به عمل آوردند. با فرمانهای پرزیدنت جمهوری تاجیکستان و قرارهای حکومت جمهوری تاجیکستان، وزیران رشد اقتصاد و سودا، معارف و علم، فرهنگ جمهوری تاجیکستان، رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان، رئیس کمیته جوانان و ورزش، رکتوران یک قطار مؤسسه‌های عالی تعلیمی از وظیفه‌های اشغال کردهشان آزاد گردیدند. در موافقه با پرزیدنت جمهوری تاجیکستان سردار ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت، سردار شعبه رقم 1 وزارت کارهای داخلی در شهر اصفهان، سرداران شعبه‌های وزارت کارهای داخلی در شهرهای بوستان و ناحیه سپیتامین ولایت سوخت، سردار ریاست تفتیشات وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان، سرداران شعبه کارهای داخلی در شهر و ناحیه‌های لیوکند، نارک، فرخار، شمس‌الدین شاهین و جیهون ولایت ختلان، سردار قسم منطقوی ریاست وزارت کارهای داخلی در ولایت ختلان اوید به گروه ناحیه‌های کولاب، سردار شعبه رقم 1 وزارت کارهای داخلی در ناحیه فردوسی شهر دوشنبه، سردار شعبه وزارت کارهای داخلی در خط ایستگاه راه آهن شهر دوشنبه ریاست وزارت کارهای داخلی در نقلیات، سردار ریاست کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در ولایت سوخت و سردار ریاست کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در ولایت ختلان به وظیفه‌ها تعیین گردیدند. ضمن صحبت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان با کادرهای تعیین شده جهت باز هم جانب نمودن ثمره‌ناکی فعالیت وزارت و اداره‌ها، رفع کمبودی‌های جای داشته، تامین زندگی شایسته مردم، بالا بردن اقتدار مالیوی و اقتصادی دولت، جلب سرمایه خارجی، ترغیب و تشویق دستاوردهای تاجیکستان در عرصه بین المللی، تامین امنیت و ترتیبات ضمن برگزاری چهاربینی‌های مهم در سال 2020 در جمهوری تاجیکستان، اجرای بندهای نقطه‌های سفارش‌های در پیام ارائه گردیده که دستور کار برای هر یک وزارت و اداره تا هر یک شهروند میباشد سفارش‌های مشخص دادند. اکنون بیننده‌های عزیز توجه نمایید به فرمانهای پرزیدنت جمهوری تاجیکستان و قرارهای حکومت مملکت. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان عاید به مسئله‌های اقتصادی آزاد نمودن صالح زاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم صالح زاده اشوربای عبدالواحد با سبب به کار دیگر گذشتنش از وظیفه یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان عاید به مسئله‌های اقتصادی آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 январи سال 2020.
фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи аз вазифаи вазири рушди иқтисод ва савдои ҷумҳурии тоҷикистон озод намудани ҳикматуллозода мутобиқи моддаи 69 конститутсияи ҷумҳурии тоҷикистон фармон медиҳам ҳикматуллозода неъматулло бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи вазири рушди иқтисод ва савдои ҷумҳурии тоҷикистон озод карда шавад. фармони мазкур барои тасдиқ ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон пешниҳод карда шавад. президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон шаҳри душанбе 24 январи соли 2020. фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи аз вазифаи вазири фарҳанги ҷумҳурии тоҷикистон озод намудани орунбекзода мутобиқи моддаи 69 конститутсияи ҷумҳурии тоҷикистон фармон медиҳам орунбекзода шамсиддин шодибек бо сабаби ба нафақа баромаданаш аз вазифаи вазири фарҳанги ҷумҳурии тоҷикистон озод карда шавад. фармони мазкур барои тасдиқ ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон пешниҳод карда шавад. президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон шаҳри душанбе 24 январи соли 2020. фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи аз вазифаи вазири маориф ва илми ҷумҳурии тоҷикистон озод намудани саид мутобиқи моддаи 69 конститутсияи ҷумҳурии тоҷикистон фармон медиҳам саид нуриддин саид бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи вазири маориф ва илми ҷумҳурии тоҷикистон озод карда шавад. фармони мазкур барои тасдиқ ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон пешниҳод карда шавад. президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон шаҳри душанбе 24 январи соли 2020. фармони президенти ҷумҳурии тоҷикистон дар бораи аз вазифаи директори муассисаи давлатии маркази исломшиносӣ дар назди президенти ҷумҳурии тоҷикистон озод намудани бародзода мутобиқи моддаи 69 конститутсияи ҷумҳурии тоҷикистон фармон медиҳам бародзода файзулло бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи директори муассисаи давлатии маркази исломшиносӣ дар назди президенти ҷумҳурии тоҷикистон озод карда шавад. президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон шаҳри душанбе 24 январи соли 2020. амри президенти ҷумҳурии тоҷикистон мирализода абдусалом мустафо бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи директори муассисаи давлатии китобхонаи миллии тоҷикистон озод карда шавад. президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон шаҳри душанбе 24 январи соли 2020. қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 24 январи соли 2020 дар бораи аз вазифаи муовини вазири корҳои дохилии ҷумҳурии тоҷикистон озод намудани навҷувонов ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор мекунад навҷувонов абдулло шамбиевич бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи муовини вазири корҳои дохилии ҷумҳурии тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон. қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 24 январи соли 2020 дар бораи аз вазифаи муовини якуми вазири рушди иқтисод ва савдои ҷумҳурии тоҷикистон озод намудани завқизода ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор мекунад завқизода завқи амин бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи муовини якуми вазири рушди иқтисод ва савдои ҷумҳурии тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати мамлакат эмомалӣ раҳмон. қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 24 январи соли 2020 дар бораи аз вазифаи муовини вазири маориф ва илми ҷумҳурии тоҷикистон озод намудани давлатзода ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор мекунад давлатзода сайфиддин хайриддин бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи муовини вазири маориф ва илми ҷумҳурии тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон. қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 24 январи соли 2020 дар бораи аз вазифаи раиси кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон озод намудани шоҳиён ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор мекунад шоҳиён маҳмад саид бо сабаби ба кори дигар гузаштанаш аз вазифаи раиси кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон. қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 24 январи соли 2020 дар бораи аз вазифаи раиси кумитаи ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон озод намудани абдуллозода ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор мекунад абдуллозода аҳтам рустам бо сабаби ба кори дигар гузаштанаш
از وظیفه رئیس کمیته جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه معاون یکم رئیس کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن دولتزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند دولتزاده زلفیه دولت با سبب به کار دیگر گذاشتنش از وظیفه معاون یکم رئیس کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه رکتور دانشگاه ملی تاجیکستان آزاد نمودن امامزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند امامزاده محمد یوسف سیدعلی با سبب به کار دیگر گذاشتنش از وظیفه رکتور دانشگاه ملی تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه رکتور مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی باختر به نام ناصری خسرو آزاد نمودن شادیان. حکومت جمهوری تاجیکستان قرار میکند شادیان محمد سلطانزاده با سبب به کار دیگر گذاشتنش از وظیفه رکتور مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی باختر به نام ناصری خسرو آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه رکتور مؤسسه دولتی تعلیمی دانشکده سیاحی صاحبکاری و خدمت آزاد نمودن عابدوف. حکومت جمهوری تاجیکستان قرار میکند عابدوف فاضل سعیدویچ با سبب به کار دیگر گذاشتنش از وظیفه رکتور مؤسسه دولتی تعلیمی دانشکده سیاحی صاحبکاری و خدمت آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه دیرکتور مؤسسه دولتی تاجیک فیلم آزاد نمودن رحمان. حکومت جمهوری تاجیکستان قرار میکند رحمان ناصر عبدالرحیم از وظیفه دیرکتور مؤسسه دولتی تاجیک فیلم آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه معاون یکم دیرکتور اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن قربانزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند قربانزاده عبدالله حبیب الله با سبب به کار دیگر گذاشتنش از وظیفه معاون یکم دیرکتور اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره از وظیفه معاون دیرکتور اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن غفارزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند غفارزاده بهرام عبداللفیظ از وظیفه معاون دیرکتور اگنتی بهداشت زمین و آبیاری نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان آید به مسائل اقتصادی تعیین نمودن حکمت الله زاده. مطابق ماده 69 کنستیتوسیون جمهوری تاجیکستان فرمان میدهم حکمت الله زاده نعمت الله یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان آید به مسائل اقتصادی تعیین کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان تعیین نمودن ذوقی زاده. مطابق ماده 69 کنستیتوسیون جمهوری تاجیکستان فرمان میدهم ذوقی زاده ذوقی امین وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان تعیین کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره وزیر معارف و علم جمهوری تاجیکستان
تعیین نمودن امامزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم امامزاده محمد یوسف سیدعلی وزیر معارف و علم جمهوری تاجیکستان تعیین کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره وزیر فرهنگ جمهوری تاجیکستان تعیین نمودن دولتزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم دولتزاده زلفیه دولت وزیر فرهنگ جمهوری تاجیکستان تعیین کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره دیرکتوری مؤسسه دولتی مرکز اسلام شناسی در نزد پرزیدنت جمهوری تاجیکستان تعیین نمودن دولتزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم دولتزاده مرادالله اسمت دیرکتوری مؤسسه دولتی مرکز اسلام شناسی در نزد پرزیدنت جمهوری تاجیکستان تعیین کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. امر پرزیدنت جمهوری تاجیکستان عبداللهزاده احتم رستم معاون یکم راهبر دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان تعیین کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 24 ینوری سال 2020. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان تعیین نمودن سعید. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند سعید نوریدین سعید رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره معاون یکم وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان تعیین نمودن صالح‌زاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند صالح‌زاده اشوربای عبدالواحد معاون یکم وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشکده سیاحی صاحبکاری و خدمت تعیین نمودن اسرارزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند اسرارزاده عبیدالله ستار رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشکده سیاحی صاحبکاری و خدمت تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی باختر به ناصری خسرو تعیین نمودن دولتزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند دولتزاده سیفالدین خیرالدین رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی باختر به نام ناصری خسرو تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره دیرکتوری انستیتوت زبان و ادبیات به نام ابو عبدالله رودکی اکادمی علم‌های جمهوری تاجیکستان تعیین نمودن شریفزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند شریفزاده بایمراد باباپور دیرکتور انستیتوت زبان و ادبیات به نام ابو عبدالله رودکی اکادمی علم‌های جمهوری تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 24 ینوری سال 2020 درباره دیرکتوری مؤسسه دولتی تاجیک فیلم تعیین نمودن شاهیان. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند شاهیان محمد سعید دیرکتوری مؤسسه دولتی تاجیک فیلم تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان.